ਰਿਸ਼ਤਾ ਠੀਕ ਹੈ, ਹਾਲਾਤ ਔਖੇ ਥੈ ਵਧਣ, ਜੇਬ ਵਿੱਚ ਰੁਪਈਆ ਕਹਿ ਨਹੀਂ, ਕੋਈ ਬੰਦਾ ਲੱਗਿਆ ਉੱਥੇ, ਕੋਈ ਜੁਗਾੜ ਲੱਗ ਵਜਿਆ ਤਾਂ ਬਸ ਮੌਜਾਂ। ਕਮਾਨ ਤਾਂ ਖੜੇ ਥਿਆ, ਕੋਈ ਮਾਲਕ ਨਜ਼ਰ ਆਵਿਆ ਤਾਂ ਗੰਨਾ ਘਿੰਨੂ ਹਾਂ, ਨਜ਼ਰ ਤਾਂ ਕੋਈ ਨਹੀਂ ਪਿਆ ਕਿ ਦਓ। السلام علیکم سائیں۔ وعلیکم السلام۔ السلام علیکم سائیں۔ وعلیکم السلام سائیں، کیا حال ہے؟ اللہ ٹھاک ہو؟ خیر صلاح ہے، طبیعت سے ٹھیک ہے؟ ٹھیک ٹھاک سائیں۔ یہ کمان تھوڑا کھڑا سائیں؟ جی جی سائیں، الحمدللہ۔ اے یو سا کو چاہیے دا کوئی وچیں دے وے؟ جی بیچنا ہے سائیں۔ یہ کتنا ہے پیا ٹوٹل؟ تقریباً 4 ایکڑ ہے، 4 قلعے ہے سائیں، 4 قلعے۔ اساں تاں 1 قلعہ گھننا نا حالی۔ جی جی بولا سچس وغیرہ سب ہاں سائیں، فی الحال سا کو 1 قلعہ دیو ہا چا۔ اچھا چوکھا کیا ریٹ منگدے کھڑے ویندا سائیں؟ پچھلے سال تو 1.5 لاکھ دا قلعہ ویچا ہا سے۔ اچھا تے ہن تا تو کو پتہ گنا مہنگا ڈھیر ہے، ہن تا عمران خان دی حکومت ہوں تا کہ ہر شے سستی کرنی ہم۔ نا سائیں نا، اساں نے کو کھاد تیل پانی دے کے تے ساڈا خرچہ ہی مسے نکل سی، ہن جڑا ریٹ ہے پیا۔ ہن تسا کتنا منگدے کھڑے ویندے فائنل گال کروں جو اساں والا اگا ہی ونڑے؟ سائیں 1.5 لاکھ دا پچھلے سال ویچا سے، تو 1,70,000 دے دیو تسا۔ اے تا بہت زیادہ، 1,70,000۔ سنو دادا، 1 لاکھ بہت نہیں، اے تا ہی نا سائیں، نا لاکھ روپیہ سا کو بارے کہیں، تسا کتھو کو نوے اناڑی کاروباری دس دے میں کو تسا سائیں۔ اے نا چاچا، اسا ہر سال گھندے راندے ہیں، تیرے متھے پہلی واری لگدے پے ہیں، پتہ نہیں تو او کے جھٹ کر دے سا کو، لیکن اے گل کانی بے اسا اناڑی سے، ہر سال گھندے راندے علاقے دا معزز بندہ ہاں، ہر سال میرے کنے گنا لوک جڑے گھن میں نے انہاں منافع نال بن وچے نے۔ اچھا جی ہاں، ہن کوئی رعایت کرو سارے واسطے۔ سائیں تواڈے واسطے 1,65,000 تھی ویسی۔ ਇਵੇਂ ਕਰੋ, ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਪਹਿਲੀ ਵਾਰੀ ਆਏ ਖੜੇ ਥੇ, ਤੁਹਾਡੇ ਨਾਲ ਪਹਿਲਾ ਸੌਦਾ ਇੱਕਦਮ ਅਸਾਂ ਚੀਜ਼ਾਂ ਗਿੰਦੇ ਰਹਿੰਦੇ ਆ, ਠੀਕ ਹੈ ਨਾ? ਤੁਸੀਂ ਮਿਹਰਬਾਨੀ ਕਰੋ ਜਿਹੜਾ ਨਾ, ਸਾਡੇ ਕੋਲ ਪਹਿਲੀ ਦਫਾ ਜੋ ਆਏ ਖੜੇ ਹੋ ਸੀ, ਤੁਸੀਂ ਕਮ ਅਜ਼ ਕਮ ਗੰਨੇ ਕੋ ਤਾਂ ਦੇਖੋ, ਬਿਹਤਰੀਨ ਗੰਨਾ ਹੈ ਪਿਆ। ਜੇ ਆਓ ਗੰਨਾ ਦੇ ਦੇ ਹੈ ਵਾਲਾ ਡੀਲ ਕਰਦੇ ਆ ਜਿਹੜੀ ਹੈ ਮੁਕਾਇਦੇ। ਚਲੋ ਸਿੰਘ, ਪਹਿਲੇ ਵਪਾਰ ਹੈ, ਦੇਖੋ ਜੁਲ ਕੇ ਤੁਸੀਂ ਦਿਖਾਓ। ਅੱਛਾ ਚਾਚਾ ਰਹਿਮਣ, ਗੰਨਾ ਗਿੱਦੇ ਅਸਾਂ ਦੇਖ ਤੇ ਅਸਾਂ ਰੇਟ ਤੇ ਕੋਣ ਦੱਸੇ ਨੇ ਪੈ। ਜੀ ਜੀ 1 ਲੱਖ ਸਾਰੇ ਕੋਲ ਫਾਈਨਲ ਥਿੰਦਾ ਪਏ। ਅੱਛਾ ਜੀ, ਮੂੰਹ ਕਿੱਥੋਂ ਦੋ ਆਏ ਤੁਸੀਂ ਯਾਰ? ਬਸ ਸਾਰੇ ਹਿਸਾਬ ਵਿੱਚ ਇਵੇਂ ਆਉਂਦੇ। ਅੱਛਾ ਹਾਂ, ਅਗਰ ਤੇਰੇ ਬਾਰੇ ਆਵੇ ਠੀਕ, ਨਾ ਤਾਂ ਅਸਾਂ ਵਹਿੰਦੇ ਪੈ। ਇਹ 1,50,000 ਦੇ ਮੈਂ ਪਿਛਲੇ ਸਾਲ ਵਿੱਚ ਯਾਰ, ਬਸ ਤੇਰੀ ਦੇਵਣ ਦੀ ਨੀਅਤ ਕੋ ਨਹੀਂ ਯਾਰ। ਆ ਯਾਰ ਹੋ ਭਾਈ, ਇੱਥੇ ਆਇਆ ਹੋਇਆ ਸ਼ਿਕਾਰ ਹੈ। ਚਲੋ ਕੋਈ ਗੱਲ ਨਹੀਂ, ਦੇ ਦੇਣੇ ਆਂ ਲੋਕਾਂ ਦਾ ਗੰਨਾ, ਸਾਡੀ ਕਿਹੜੀ ਆਪਣੀ। ਦੇ ਦੇਣੇ ਚਲੋ। ਆਏ ਹੋ ਰਿਹਾ ਹੋ ਰਿਹਾ ਓਏ ਚਾਚਾ, ਹੋ ਰਿਹਾ ਗਾਲ ਸੋੜਾ। ਹਾਂ ਕੀ ਬਾਤ, ਮੁਕਦੇ ਮੁਕਾਏ ਦੱਸੋ, ਤੁਸੀਂ ਕਿੰਨੇ ਪੈਸੇ ਦੇਸੋ ਮੈਨੂੰ? ਚਾਚਾ ਤੂੰ ਦੇਂਦਾ ਤਾਂ ਹੈ ਨਾ, ਤੇ ਕੋ ਆਖਰੀ ਗਾਲ ਕਰੰਦੇ ਪੈਸੇ 1,10,000 ਤੱਕ ਸਾਕੂ ਦੇਵੇਂ ਤਾਂ ਸਾਡੇ ਵਾਰੇ ਆਂਦੀ ਹੈ ਨਾ, ਤਾਂ ਸਾਡਾ ਹੀ ਨਾ ਟਾਈਮ ਜ਼ਾਇ ਕਰ ਤੇ ਆਪਣਾ ਹੀ ਨਾ ਕਰ। ਚਲੋ ਮੈਨੂੰ ਠੱਪੀ ਦੇ ਦਿਓ ਤੁਸੀਂ, ਠੱਪੀ ਦਿਓ। ਇਹ ਗੰਨਾ ਤਾਂ ਤੁਹਾਡਾ ਆਪਣਾ ਹੈ ਨਾ, ਤਰਸੱਲੇ ਦੀ ਗੱਲ ਹੈ। ਤਰਸੱਲਾ ਹੈ, ਤਰਸੱਲਾ ਹੈ, ਆਪਣਾ ਗੰਨਾ ਹੈ ਪਿਆ। ਠੱਪੀ ਸੇ ਤੇ ਕੋ ਦਿੱਤੇ ਵੇ ਨੇ ਜੀ? ਆ ਸਵੇਰੇ ਸਾਡੇ ਲੇਬਰ ਆਸੀ, ਉਹ ਤਾਂ ਗੰਨਾ ਜੇ ਰਿਓ ਕਰਨ ਪੋਸੇ ਥੋ ਕੋ ਬਕਾਇਆ ਪੈਸੇ ਵਲਾ ਦਿੱਤੇ। ਕੋਈ ਗੱਲ ਨਹੀਂ, ਬਾਸ ਕੋਈ ਮਸਲਾ। ਹਾਂ 10,000 ਠੱਪੀ ਵੇ। ਅੱਛਾ ਠੀਕ ਹੈ। ਅੱਛਾ ਬਲਾ ਬਾਕੀ ਥੋ ਕੋ ਜੇ ਲੇਬਰ ਲੱਗ ਸੀ ਥੋ ਕੋ ਦੇ ਸੋ। ਕੋਈ ਮਸਲਾ ਨਹੀਂ ਸੀ, ਠੀਕ ਹੈ, ਬਿਲਕੁਲ ਠੀਕ ਹੈ, ਇਤਬਾਰ ਹੈ। ਠੀਕ ਹੈ ਸੀ, ਮਿਹਰਬਾਨੀ। ਇਹ ਤਾਂ ਮੇਰੇ ਗੰਨੇ ਦੀ ਫਨਾਈ ਥਈ ਪਈ ਹੈ, ਪਤਾ ਨਹੀਂ ਕਿਹੜਾ ਲੇਬਰ ਲਈ ਵਧੇ, ਸਾਰੇ ਤਾਂ ਕਟਾਈ ਥੀ ਗਈ ਹੈ। ਦੇ ਦੇ ਚੋਖਾ ਕਨ ਲਦੀਜ ਗਏ, ਇੱਕ ਟਰਾਲੀ ਲਦੀਜ ਗਈ ਹੈ। ਅੱਛਾ ਇੱਕ ਕੱਪੀ ਪਈ ਹੈ, ਬਹੁਣੇ ਵਾਲਾ ਟਰਾਲੀ ਵੱਲੀ ਆਉਂਦੀ ਵਾਲਾ ਲੱਦ ਵੇਂਦੇ ਪਏ। ਚਲੋ ਅੱਲਾ ਖੈਰ ਕਰੇ, ਥੀ ਵੇ ਸਵੇਰੇ ਤੱਕ ਸਾਰਾ। ਮੈਂ ਤਾਂ ਢਕਵੇ ਨਾ, ਮੇਰਾ ਚੰਗਾ ਬਣਾ ਤਾਂ ਚਾਹ ਕੇ ਮੇਰਾ 5 ਲੱਖ ਰੁਪਏ ਦਾ ਗੰਨਾ ਟੁੱਟਿਆ ਪਿਆ।
چاچا تو ڈاڈی گالا دے اسا کل کی تھے تو تے میدا ہے میرا چن اے گنا میدا ہے میں اپ خود وہایا اپنے ہتھ نال ہاں تے میں ایندا مالک ہاں اے چاچا رحمان دا نمبر کیتا وی ہاں نمبر تے میں کانی کیتا میرا چن او تو کو کوئی ٹھگ گئی میں سمجھئی وے تو کو کوئی لوٹ گئے چوکے پیسے کھوا کھڑیا وے چاچا 10000 ٹھپی کو سکا لیتی ہے اور 10000 سمجھو گئے وے کھڑے تے ای گنے او جڑا ہاتھ لے کتنی بیچ کھڑے وے ایک ٹرالی لڈیج گئی ہے ایک ٹرالی نہیں ایک تو زیادہ لڈیج گیا سارے میں چاچا تو ایک لڈیج گئی ہے یار ایک لڈیج گئی ہے دوجے جڑا پے تھے اڑو تھوڑے سامنے پے تھے ایک ٹرالی لڈیج گئی ہے کتنی لڈیج گئی ہے میں علاقے والے کو سڑے نا تسا پوچھو تے انہاں کن کہندا گنا ہے تے باقی نقصان سارا بھر کے ویسو میں رہی میں بن پوچھے گنے کو ہاتھ لا جتے وے ٹھیک ہے چاچا صاحب کو معاف کر دے سارے واقعہ غلطی ہے بھائی صاحب کو سبق اون سارا مل گیا 10000 لگا گئے جڑا وننا ہے تے گڈی اوتھے کنڈے تے گئی کھڑی ہے یار میری گال سن پیسے میں کو دیکھ پیسے میں کو اتھاں دیو تے ایندا اے جے ٹھگی کول محتاط رہے کرو اے جے ٹھگی کئی قسم سودے کرا وینن تے بعد بندہ پچھتان دے ایویں گال سمجھ ائی ایندا واسطے محتاط رہے چاچا میں کوئی گال آداری ہاں ایتھا اچانک تھپی دے پے پتہ نہیں اے مالک آداری یا کوئی تو کتھے میں کو آداری تے کو میں کہی گال تو کھا دے میں تے کوئی نہیں کہ تو